kanka bu da o da kanka. İki sakriben ki ya. Sakriben ki kanka. Vay. Ne var aşma oldu? Bir hayal yok. Dora. Dura. Tabii. Tabii. Vay ya kendine تبي خير نور أنا من هاي خير شو ما ده برادر هم کسا شو ما ده من نویسیم رقمای خالی ده برادر خیلی نه من کدام مایه کنم کنم مایه چی؟ شو ما ده نمیشه چه خیلی کنم سوز کنم چی بشه ای فقط تا استان آمده بوزی ترینکه که جون کو که وای زک پیتم اینجا بگم سوز کنم اکی محمد الله که جون بوزی ترینکه که جون شما ده صد فروزه است؟ نمیم پرده رو بسیاری باید میرم مایده نمیشه نمیشه مایده کده جا بکشه صد فروزه می نویسیم برادر همه کسی خوش اومده می نویسیم رقمای خالی در برادر همه کسی خوش اومده 4 نفر این برادر رو می نویسیم یعنی هم واتساپ می نویسیم برادر همه کسی خوش اومده نرخ کارت 300 روبل بگیریش از او 800 مرحمت برادر رو می نویسیم رقمای خالی در یا حرکت میکنیم پنج نفر این برادر رو یه حرکت میکنیم رقمای خالی در برادر رو یه حرکت میکنیم می نویسیم او او کدوم هم؟ می نویسیم برادر رو 5 نفر یه حرکت میکنیم رقمای خالی در نمره چیزی را بوده که پیکن کنم میکنم اکنون اول کنجا جزا کنم روزی نره بکن آن در کتاب دای کامل بودی نقطه استایی کنمش روزی نره جا یا تست ای باید واتساپ می نویسیم برادر رو یه حرکت میکنیم رقمای خالی در برادر رو یه حرکت میکنیم رقم رو میگیریم کارت رو میکشیم نرخ کارت 300 روبل ویگریش از او 800 برادر رو یه حرکت میکنیم می نویسیم تکلیف کنم شه تو واتساپ گذاشتنی فهمیدی تو واتساپ گذاشتنی همه چنده؟ 227 هم 271 96 نهادیه این عیس برادر همه کسی خوش اومده یه حرکت میکنیم کارت بندم
ولی معرفه نه ام. اما کسا خوش آمده برادرها یه حرکت میکنیم رقم های خوری در برادرها یه حرکت میکنیم رقم ها رو میگیریم کارتا رو میکشیم نرخ کارتا 300 روبل بگیریش 1800 برادرها یه حرکت میکنیم مینویسیم اما کسا خوش آمده برادرها یه حرکت میکنیم 4 نفر این برادرها 4 نفر مینویسیم رقم های خوری در یه حرکت میکنیم 4 نفر این برادرها نگاه کردن رقم ها بود نمیشه و یه حرکت نوشتم شما. به اون کسی پیدا کردی؟ نه. نکردی؟ اما آدم که فکر کنم مینویسیم برادرها 4 نفرم یه حرکت میکنیم 4 نفرم یه حرکت رقم های خوری در برادرها مینویسیم نرخ کارتا 300 روبل بگیریش 1800 روبله یه حرکت برادرها مینویسیم یه خوری کاری؟ چرا؟ کارتای داموشی سو آخرش مینویسیم برادرها 5 نفرم یه حرکت میکنیم برادرها 5 نفرم یه حرکت رقم های خوری در یا نفرش کنم چهار 5 نجویشتم 3 و 4 اکای محمد آولا بله میو شما شما دی اکای محمد او آوزه میدهشیم مینویسیم برادرها 4 نفرم یه حرکت میکنیم رقم ها خولی رقم 1 2 5 6 7 خولی برادرها یه حرکت کم تا دوت نزدیک بودم نمیشه بخوری بیا بیا کنیم اینجا برشان کنم بلو خب بس اینجا بس مخمش کن نماشیم 100 فایده مخمش کن بچه مخمش کن چیکار تمام بس اساس شد نازک باز بشه تمام 100 فایده ماشین هست چی مینویسیم برادرها یه حرکت میکنیم رقم های خولی دار برادرها یه حرکت 5 نفر این برادرها مینویسیم 5 نفر این برادرها یه حرکت میکنیم رقم 1 2 5 6 7 خولی برادرها مینویسیم رقم 1 2 5 6 7 خولی برادرها یه حرکت میکنیم مینویسیم نرخ کارتا 300 روبل ویگریش 1800 روبل برادرها اما کسا خوش آمده برادرها مینویسیم مینویسیم برادرها 5 نفرم یه حرکت میکنیم رقم ها خولی میگیریم کارتا را میکشیم یه حرکت برادرها مینویسیم رقم های خولی دار
5 نفریم برادرها، 5 نفریم یه حرکت میکنیم رقم خوله میگیریم کارت را میکشیم. ممنون. یعنی چسب تمامیشون بکنیم خود نشون بردم نشون تلفن یه حرکت میکنیم برادرها می نویسیم رقم 1 2 5 6 7 خوله برادرها. نرخ کارت 300 روبله ویگریش 1800 روبل. یه حرکت میکنیم. یه حرکت میکنیم برادرها، 4 نفریم یه حرکت میکنیم می نویسیم رقم های خالی دار. می نویسیم برادرها، با نگاه کردن رقم ها بود نمیشه یه حرکت میکنیم. نرخ کارت 300 روبل ویگریش 1800 روبله برادرها. یه حرکت میکنیم می نویسیم. و نگاه کردن رقم ها بود نمیشه برادرها یه حرکت. نیسته هیچ کار. روز نوی فرستادم اکای محمد نوی فرستادم ول میبینه که می نویسیم برادرها، 4 نفریم یه حرکت میکنیم. 4 نفریم می نویسیم رقم ها خالی رقم 1 2 5 6 7 خالی برادرها می نویسیم. 4 نفریم برادرها می نویسیم. و نگاه کردن رقم ها بود نمیشه. خوشماندم مرحمت رقم 1 2 5 6 7 خالی برادرها. رقم 1 2 5 6 7 خالی می نویسیم. 7 نفر شدیم برادرها یه حرکت میکنیم. 7 نفره می نویسیم برادرها. هفت نفریم برادرها می نویسیم. و نگاه کردن رقم ها بود نمیشه یه حرکت میکنیم. رقم 1 2 5 6 7 خالی برادرها یه حرکت میکنیم می نویسیم.
менависем бародаро 6 нафарем ба нигоҳ кардан рақамҳо буд намешавад. 6 нафарем як ҳаракат мекунем бародаро менависем. شش نفریم برادر رقم 1 2 5 6 7 خولیا مینویسیم. رقم 1 2 5 6 7 خولیا یا حرکت میکنیم برادر. مینویسیم برادر 6 نفریم رقم 1 2 5 6 7 خولیا یا حرکت میکنیم. 5 رقم میگیریم برادر، کارت را میکشیم. نرخ کارت 300 روبل، بگیرش 1800 روبل. یا حرکت میکنیم برادر، بازی را پیش میبریم. شش نفریم برادر، یا حرکت میکنیم. رقم 1 2 5 6 7 خولیا مینویسیم. رقم 1 2 6 5 6 7 خولیا برادر، یا حرکت میکنیم مینویسیم. یا حرکت میکنیم برادر، با نگاه کردن رقم بود نمیشود. رقم 1 2 5 6 7 خولیا یا حرکت میکنیم مینویسیم برادر، یا حرکت. پنج نفر شدیم برادر، یا حرکت میکنیم. 5 نفریم مینویسیم. رقم 1 2 5 6 7 خولیا برادر مینویسیم.
менависем бародаро 6 нафарем, я ҳаракат мекунем бародаро 6 нафарем, ба нигоҳ кардан рақамҳо буд намешавад. Рақами 1, 2, 5, 6, 7 холия. پنج نفریم برادرو مینویسیم 5 نفریم یه حرکت میکنیم رقم 1 2 5 6 7 خلیه مینویسیم یه حرکت برادرو 6 کس شده مینویسیم 6 نفریم یه حرکت میکنیم رقم های خالی ده مینویسیم برادرو یه حرکت رقم 1 2 5 6 7 خلیه مینویسیم مینویسیم برادرو یه حرکت میکنیم رقم 1 2 5 6 7 خلیه میگیریم کارتا را میکشیم برادرو یه حرکت شش نفریم برادرو مینویسیم 6 نفریم یه حرکت میکنیم رقم های خالی ده شش نفریم برادرو یه حرکت میکنیم رقم ها را میگیریم کارتا را میکشیم نرخ کارتا 300 روبل ویگریش 1800 روبل برادرو یه حرکت میکنیم مینویسیم
یه حرکت میکنیم برادر رو مینویسیم رقمای خالی در نرخ کارت 300 روبل ویگریش 1800 روبل برادر رو یه حرکت میکنیم و نگاه کردن رقم بود نمیشه برادر رو یه حرکت میکنیم مینویسیم یه حرکت میکنیم برادر رو مینویسیم نرخ کارت 300 روبل ویگریش 1800 رقم 1 2 5 6 7 خالی برادر رو مینویسیم رقم 1 2 5 6 7 خالی برادر رو 5 نفریم یه حرکت میکنیم مینویسیم شش کس دی برادر رو یه حرکت میکنیم 6 نفریم یه حرکت میکنیم رقم رو میگیریم کارت رو میکشیم برادر رو و نگاه کردن رقم بود نمیشه یه حرکت میکنیم مینویسیم یه حرکت میکنیم برادر رو بنویسیم رقم خالیه و نگاه کردن رقم بود نمیشه یه حرکت چه میکنیم نرخ کارت 300 روبل ویگریش 1800 روبل برادر رو یه حرکت میکنیم بنویسیم 5 نفریم برادر رو بنویسیم 5 نفریم یه حرکت میکنیم خوشمندو مرحمت خوشمندو مرحمت رقم 1 2 5 6 7 خالیه برادر رو یه حرکت میکنیم بنویسیم بنویسیم برادر رو یه حرکت میکنیم 5 نفریم و نگاه کردن رقم بود نمیشه شیرای نر یه حرکت میکنیم بنویسیم و نگاه کردن رقم بود نمیشه شیرای نر یه حرکت بنویسیم برادر رو 5 نفریم رقم 1 2 5 6 7 خالیه بنویسیم رقم 1 2 5 6 7 خالیه بنویسیم برادر رو 6 نفریم 6 نفریم یه رقم میگیریم برادر رقم بود میشه
یا حرکت برادران می نویسیم رقم 1 2 5 6 7 خورده یا حرکت میکنیم رقم را میگیریم کارت را میکشیم برادران اول سلام. Tamam, سلام. چقدر سلام. تمام شد. اولش کنم. می نویسیم برادران یا حرکت میکنیم رقم های خوری دارم 5 نفر این برادران می نویسیم رقم 1 2 5 6 7 خورده برادران یا حرکت میکنیم رقم 1 2 5 6 7 خورده برادران می نویسیم 5 نفریم یا تی رقم گیم رقم بود میشود می نویسیم برادران یا حرکت نرخ کارت 300 روبل ویگریش 1800 روبل 6 نفر این برادران رقم 1 2 5 6 7 خورده می نویسیم رقم 1 2 5 6 7 خورده برادران می نویسیم 6 نفر این برادران یا حرکت میکنیم به نگاه کردن رقم بود نمیشود یا حرکت میکنیم من رقم را میگیریم کارت را میکشیم اکای نوزوده چی ده در یوتیوب نمیبرویا چی نمیبرویا اکای نوزوده 26 رقم 26 اکای نورزوده رقم 1 5 7 برادرو رقم 1 5 7 ما برادرو یا حرکت میکنیم 7 نفر برادرو یا حرکت میکنیم شیر پالنگو 157 تومن هستن شیرای نه 157 سه رقم دیگر همه گیریم کارتر همه کشن شیرای نه سه رقم دیگه 7 نفر تماشا کده ایستادید چند نوزوده 26 برادرای جون مرمت شیرای نه 7 نفره 1 5 7 هم میگیریم کارتر هم میکشیم خوشمندو مرمت خوشمندو ترینکای تو جکی یه حرکت چه میکنی شیر پالنگو چی با در یوتیوب نمیبره چی نمیبره که نور زده یوتیوب میگه چی اون در یوتیوب خود دکه نمیدونم اون کجا داره
چرا نه کانال این کانال برامدگی اکر در توپا رقم 157 شیرای نر می نویسیم برادرها جون مرما شرپالانگو حرکت میکنیم نوزاده اکر پول اپارتم 600 روبل پارت اکر نوزاده رقم 157 می نویسیم 8 نفر شدیم برادر رو می نویسیم 8 نفریم رقم 157 خلیه رقم 157 خلیه برادر رو یه حرکت میکنیم رقم 157 خلیه برادر رو می نویسیم یه رقم میگیریم رقمو بود میشه 3 رقم دیگه مونده گیره 8 نفرم یک گیر یک اکه محمد زنده باشه اکه محمد رقم 57 خلیه برادر رو 57 مون دو رقم دیگه هم میگیریم کارتر هم میکشیم برادر رو 8 نفرم دایفی 8 نفرم یه حرکت میکنیم رقم 57 خلیه رقم 57 من برادر رو یه حرکت میکنیم 8 نفر افیره تماشا داریم دو رقم دیگه مونده یه رقم میگیریم کارتر هم میکشیم شرپالانگو حرکت میکنیم خوشمالده ترینکای توجیکی مرما کانالی شدی چه حرکت کنیست کانال پول پاتو 1800 ککیه شیرین در 6 نفریم حرکت میکنیم و چه حرکت میکنی افتوبوس که تراله بشتا نوزاده 1800 نکن رقم 57 شیرین نه ده رقم دیگه 57 هم میگیرین کارتر هم میکشیم قبول که که نوزاده قبول رقم 57 برادر رو یه حرکت میکنیم مینویسیم رقم 57 دار پنج نفر برادر رو یه حرکت میکنیم مینویسیم برادر رو رقم 57 7 نفر برادر رو رقم 57 خلیه یه حرکت میکنیم 57 میگیریم کارتر هم میکشیم برادر رو رقم 57 میگیریم کارتر هم میکشیم برادر رو یه حرکت که زیادو خوش اومد شیرینه بگی برات 5 اکه زیادلو یه رقم 7 برادر رو هفته دبرش خوشکی شیرینه هفته همه نسیم 7 نفریم شیرپالانگو کانالی نوای آدموی کرده یا دستگیرش میکنه شیرینه یه رقم 7 برادر رو 8 نفریم یه رقم 7 مونده یه 7 هم میگیریم کارتر هم میکشیم برادر رو یه حرکت 10 کس شدیم برادر رو 10 نفر شدیم یه رقم خلیه
Akay Nurzuda haft. Akay Sancar gir Akay Sancar. Haft gir yakon. Akay Sancar gir چرا؟ Akay Sancar خاطر Akay Ziyadullah Akay چکتون یا حرکت کنی Akay. سانجا خواهد بله. چکتون یا حرکت کنی Akay جانو. رقم دیگه تمام کنی. 5 Akay Ziyadullah. چکو رو حرکت میکنیم برادر رو چکو رو حرکت میکنیم کارت رو میکشیم 300 زیاده 300 اومد 300 که زیاد کلوشته کی میگه؟ که نوزوده من که اون کلوچه رو فوق آیا اکا گلاون داخل دامون نیست اکا جان اکا نوزوده بیان اکا میتیم چی منه اکا رفت میگه اکا سنجا یا بیشه بود 300 اومده تمام روش تمام خوش اکای محمد رقم 134 خطی نولی اکای نوزودا رقم 26 خطی 1200 نولی اکای سانجا رقم 7 خطی نولی اکای زیدلو رقم 5 خطی نولی کسی میزنه 1800 رو بلو شوه 1 20 تا 2 11 تا 3 20 تا 4 3 ولید 5 21 تا 6 11 تا و رقم 7 21 تا رقم 4 کیه؟ رقم 4 اکای محمد تای محمد جان و شبته 1800 روبل به 3 ولید می نویسیم برادر رو پفتور می نویسیم پفتور برادر رو 10 نفر این برادر رو پفتور می نویسیم که نوزوده پفتور میگه رقمش دوشش ها؟ نوزودا بله می نویسیم برادر رو 7 پست گم نیست که می نویسیم برادر رو رقم 1 3 4 5 7 اکا زیادلو پفتوری اکا 3 و 4 اکا محمد رقم 1 5 7 برادر رو رقم 1 5 7 رقم 1 5 7 برادر رو 8 نفرم حرکت میکنیم رقم 1 5 7 خاله برادر رو حرکت میکنیم 8 نفر میفیرده 3 رقم دیگه مونده برادر رو 1 رقم میگیریم بود میشه رقم 1 5 7 برادر رو 1 حرکت میکنیم رقم 1 5 7 رقم 1 5 7 هم میگیریم کارتر هم میکشیم برادر رو
رقم 157 خاله برادر یه حرکت میکنیم. رقم 157 می نویسیم. نرخ کارت 300 روبل، ویگرش 1800. حرکت میکنیم برادر رو. 3 رقم دیگه موندگی میگیریم، کارت را میکشیم. هفت هم گیر. اکای محمد رقم 7. اکای زهیر سلام. و علیکم سلام، خوش آمدی اکای جون. اکای زهیر خوش آمدی. رقم 15 من برادر، رقم 15 می نویسیم. رقم 15 حرکت میکنیم برادر. 2 رقم دیگه. اکا چی بورد میکند؟ اکای زهیر جون، اکا جون، نرخ یک کارت 300 روبلای. رقم دکا بالام روی 1800 روبل ویگرش میکنی اکا جون. خوشمند باشه مرامت. رقم 5 یک خالیه، یک 5 خالیه. این نویسیم برادر. 2 رقم دیگه موندگه. 2 رقم دیگه موندگه. یه حرکت میکنیم. 8 نفر افیره تماشا داریم برادر. یه حرکت. رقم 15 می نویسیم برادر. یه حرکت میکنیم. رقم 15 خوشمند و مرامت. 8 نفریم. یک 5 اکای اپای پرینسیسا. خوش آمدی اپای پرینسیسا، خوش آمدی. یک 5 چکورا حرکت میکنیم برادر. چکورا کدوم چک نداره حرکت. پای پرینسیسا خیلی موندگی اپا جون. چک تا حرکت که کارت را میکشیم. چک اپای پرینسیسا بیا، کارت را میکشیم برادر. شده چرا شده چکه بکنم بار. آمان ها شده چرا آخر به اتفاقی خوش بود. شایسته بله اومد اگه اپا جون. اکای نوزودا خمید اکای نوزودا. اکای محمد علی قدم. بله رقم چند؟ 3 اینجا خونو خیلی بله. اکای نوزودا رقم 26 قطعی شایسته داری. اکای محمد رقم 347 قطعی نفسه داری. اکای پرینسیس رقم 5 قطعی نوری. کسی میزنه 1800 روبل شده. یک 20
دو 12 تا 3 10 تا 4 20 تا 5 22 تا 6 10 تا و رقم 7 22 تا 5 7 که 5 بله که محمد افتر 5 نوزده نورزاده او یک 5 خط پرنسس چه نورزاده 5 سه که محمد رقم 5 اپای پرنسس رقم 7 اکای محمد خوشمندی وارا باشه رحمت برادر وارا می نویسیم وارا خوشمند باشه می نویسیم نه صدربلی وارا اکای نورزاده وارا می دوره اکا جون بدروی بنویس وارا دو و شش وارا رقم 2 و 6 اکای نورزاده وارا می درآمده می نویسیم برادر رقم 1 3 14 نه صدربلی وارا خوشمند باشه می نویسیم برادر نه صدربلی و خوشمندی وارا باشه مرحمت برادر رو می نویسیم رقم 1 3 14 یک پست تمام اپا جون برادر خویشمندی وارا باشه می نویسیم برادر رو نه صدربلی وارا خویشمند باشه می نویسیم اکای وای 4 وارا اکای محمد اکای نورزاده اکا جون 1200 روبل اکا جون پارتو هزار و 200 روبل چک اکای نورزاده بیا کارتر میکشیم برادر رو رقم 1 3 خلیه برادر یا حرکت میکنیم دو رقم دیگه پر میکنیم ویگرش هم کلان میشه 10 نفر این برادر رو حرکت میکنیم 3 ور اکای مراد 3 اکای مراد اکای تجکه 07 اکا جون اکای تجکه 07 یا رقم 1 خلیه خویشمند باشیم مرحمت یا رقم 1 اکا جون یا رقم 1 برادر رو یا رقم 1 خلیه می نویسیم یک اکای تجکه 07 وارا پر شد برادر رو چکو را می پرتویم چکو را می پرتویم برادر رو اکای مراد اکای تجکه 07 اکا جون چکو را سرگز بگیری اکا جون اکای نورزاده همه جای اکا جون اکای نورزاده اکا چک خود بینیم اکا جون اکای مراد اومد چکش 900 روبل
چه که اکا اختام مایو دار اکا تجکن الله اکا تجکن الله همه جا اکا جون اکا تجکن الله همه جا گوشه اکا جان یا هوی گو شکل برنامه کیه بی اکا تجکن الله شکل برنامه کیه اکا والله اما اگه تمام آنه وی بار افسته هم بار خونتو اکای نوزو درست اندروار دو شش راجع تو اکای نوزودار رقم 2 6 قطعی مستاد داری اکای محمد رقم 47 قطعی نولی اکای پرنسس رقم 5 قطعی نولی اکای مرود رقم 3 قطعی نولی اکای تبوکی نولاف رقم 1 قطعی نولی کسی میزنم برادرها 5400 روبل آشوا رقم 1 10 تا رقم 2 20 تا رقم 3 11 تا رقم 4 11 تا رقم 5 21 تا رقم 6 20 تا و رقم 7 آشوا 30 تا 7 کرد رقم بله محمد اکای محمد جان رقم 7 5400 روبل آشوا اکا جان بسی آش چواکا 5400 روبل بله آش چواکا جان می نویسیم برادر اکای مراد رقم 3 میگه می نویسیم برادر رقم های می نویسیم اکای مراد رقم 3 بله اکای نورزاده اکای مراد آقا اکای محمد بنویسیم اکای بایبو اکای پرنسس بنویسیم 13 نفر برادر 13 نفر می نویسیم خوشمندو 1 4 اکای محمد 2 5 اکای پرنسس رقم 6 7 برادر رقم 6 7 می نویسیم رقم 6 7 دو رقم دیگه مونده 2 6 7 اکای نورزاده 6 7 مونده اکای با دیوار پفتور نمیشه اکای جون اکای نورزاده 6 تا میگیرم رقم 7 هم خودی گیرم میشم اکای رقم 6 7 خودی اکای نورزاده شش هفت ما میگیرم بازی که نمیشه آزی اکای جان یاد اخکن اکای نورزاده چی میگه شش اکای و هفت بیا اکای بعد کارتای خودم بود آخه اکای نورزاده جان بعد دیوار اکای جان پفتور نمیشه و اکای بعد دیوار پفتور نیست اکای که رقم رقم 6 دکه نورزاده گیر 7 دکه الشیر پیش ایواره آخه اکا جون پیش ایواره یا اون کسا کما یا اون چه نویسه نیست اکا جون اکا پیش ایوار حساب نیست این بوجه که مقصد نمی گذشت و خیلی رقم حرف که برومد میتونی رقم تا نویسی او پیش ایوار مقصد حساب نیست اکا این بوجه کردن نوسپیتر رقم نویس رقم هم بگیریم شنکا اکا نورزاده چه دوره چه نمی بورچی دیگر رو شو خوب اکا پای پرنسس چه دوره تین دفعه بسه اپای پرنسس چه دوره بین کامون چه دوره گاز دنگی بخیری اکا مرو میپرده که امروده نحسه دوماد چکور همه پرتویم برادرو چکور همه پرتویم اکای مراد اکای نورزاده اکا جون
یا رقم 6 گرفتگیم رقم 7 دهکه علیشه گرفتگیم اکا جون نویستم اکا گفتم تو نه اتوید نه دهکه یا رقم 6 است دیگه تو نه اکا علیشه رمیجه اکا جون اکا علیشه Bak siz sakın hadi şey yapalım. اکا پرنس 6 است دوما اکا علیشه bu kim onda geçiyor? Bu çeki kim onda gel? Tamam kavdam. Alişe. Aka Alişe همچنان بوجود رفتم تا اکا دهکه و متیم دهکه Yani müjdat. Nurzoda. هدی کنده و شش گیریم ده میبینیم اکا خودش هم میگیریم اکا نورزوده اکا جون بر وقت نویستن اکا جون هم ایفیتا کم اکا پیش که کم ترک اکا هم ایفیتا پیش که رقم 7 هم گیریم تا اکای وای رقم 6 7 به اون مال فکر بیت پداشتی رقم چند هفتم اکای وای نورزوده Müjdat atmışlar. 6 رقم 7 وای Abi şey. اکا علیشه جون یا رقم 7 اکا خرد اکا علیشه اکا علیشه جون یا رقم 7 اخته اکا جون اکا علیشه بله رقم 6 اکای نورزوده اکای رقم 7 اکا علیشه اومد اکا علیشه جون اومد اکا جون یا رقم 7 اخته رقم 6 این اکای نورزوده اکای نورزوده رقم 6 اخته اکا جون اکای نورزوده قطعی اکای علیشه خونشا Akay Murad rakam 3 qat şahsat dori Akay Muhammad şahsat. Akay Muhammad rakam 1 4 qat 4 dolar şahsat dori Akay Apay prinsesa rakam 2 dori Akay Nurzoda rakam 6 qat şahsat dori Akay şey rakam 7 dori. کدام میزنم برادرها 1800 روبل او شود رقم 1 20 تو پاف میشه حساب اومد اکا 2 20 3 20 4 20 5 20 6 20 و رقم 7 22 تا 7 کرد Rakam ya بله Akay şey. اکا علیشه جون 1800 روبل او شود تا پفتورو می نویسیم برادرو پفتور می نویسیم پفتور می نویسیم برادرو که محمد پفتور میگه یک چور اکای نورزوده رقم خرد اکا جون تیموس اکا رقم خطا گیر اکا رقم 2 و 5 اکا پفتور کاریسته اوزی یا رقم 6 اکا اکای نورزوده Akay Muhammad Pastor bakıyor. اکای مراد پفتوره چند رقمش؟ 3. اکای نورزوده اکا جون Bakıyor. یگون وره شو اکا بو میدروی اخا اکا جون رقم خطا پیشکی بنویس اکا یگون وره داد Prinsesa Diana Nurzoda aşırıyor ki. ها؟ Akay Pastor varsa. اکای پرنسس پفتور اکای مراد پفتور اکای پرنسس پفتور تو ما اکای مراد پفتور اکای محمد پفتور اکای نورزوده 2 6 اینجا کی Ben Muhammad Pastor. Muhammad olur. 6 اکای محمد Ben istiyorum. 300 روبل اکای وای جون اکای محمد جون حسن چی؟ حسن پفتور همه پفتوره
همه پافتور اکای علیشیر نورزاده همش پافتور اکای وای جون اکای بیروز جون اکا جون اوز اکا جون رقمو پره اکا جون کم ترک صبر کنه یگون وارا کشید اکا بعدی وارا پافتور نمیشه میدروی شایسار بلومات اکای اپای وای پرنسسا خاموش رای اکای مراد رقم یک چور خجاب 4200 دوری اکای مراد رقم 300 دوری اکای پرنسس رقم 25 کارتین دوری اکای نوروزودا رقم 6 کارت 300 دوری اکای علیشیر رقم 1 کارت ارتیگی مزور میدونم اکای علیشیر جون میدونم اکا جون رقم یک 21 تا دو 21 تا سه 20 تا چهار 21 تا 5 20 تا 6 10 تا و رقم 7 20 تا رقم 1 2 4 ورش دیگه بله خوشمنده ورا مرامت برادرو ورا خوشمند باشه مرامت سه ورا اکای مراد می نویسیم برادرو خوشمنده ورا مرامت خوشمنده ورا مرامت از یه دقیقه اکای محمد جان یه دقیقه اکا جان اپای پرنسس رقم 5 تا ورا می دوره اپای نه اپای پرنسس 5 ورا ده اپای پاست اپای پرنسس همیجا اپا جون پنج ورا اپای و پرنسس گیر باز یه دقیقه اکای محمد جان یه دقیقه اگر سوی بوش نداره رقم تین تا اکای وای اکای نورزوده رقم 6 تا ورا میدوره اکای نه اکای نورزوده اکای علیشیر اکای نورزوده رقمتون ورا میدوره نه اکا جون بنویسی اکای نورزوده خطی اکای علیشیر ورا میدوره اکای نه شش پاست رقم 6 7 خولی اکای محمد جون رقم 6 7 بله اکا دوری اکای وای جون اکای علیشیر ای بچه رقم 6 7 6 7 اکای محمد جون گیر چک تو نپارتوی برادرو چکو رو همی پارتوی شاشا محمد جون بله دیگه محمد دیگه اومده بود اکای وای کپرون رو گاو سرفی سنره اکای مراد شایستان پارته اکای پرنسس مقصاد شایسته اکای وای اومد مراد اومد اکای پرنسس مقصاد اومد محمد مقصاد آها اکای محمد جون حرکتش که اکا جون این یک چه محمد 97 نه چه محمد خولی 900 روبل اکا جون دو رقم درواری 1800 روبل میشه 1800 روبل اکا جون هر شما میگم بگو یا اکا میگم نه یا اکا میگم میدونم میگم نه خو اکا اخی به فیش پونستی اکا علیشیر جون رفیق اکا جون پیش کانتر اکا التیموس اکا علیشیر اکای محمد جون حرکت که اکا جون اکای محمد جون یا رقم 6 علیشیر رفیق پیش با
акай Муҳаммадҷон як рақами 6 акай ахта ака рақами 7 соҳибаш метро барад. охир акай эфирта пеш камтар акаҷон акай Алишер эфира кам ака пеш ка ака 1800 омад Муҳаммадҷон нахӯрда ака бест бия ака акай Муҳаммадҷон рақами 7 дар соҳибаш метинем акай Муҳаммадҷон рақами 6 айхед меша акай Муҳаммад акай Муҳаммадҷон рақами 6 айхед меша акаҷон 7 соҳибаш медро мегам акай Муҳаммадҷон я ответ мути ака акай Муҳаммадҷон 7 мега соҳибаш медро мега акаҷон я рақами 6 мераса ака я рақами 6 мераста окей тамом хонша رقم 7 ну соҳибаш тиш тамом Акай Муҳаммад 97 рақам 144,200 дори, Акай Мурад рақам 3 доли, Акай Принсес рақам 25 доли, Акай Алишер рақам 7,600 дори, Акай Муҳаммад дигари рақам 6,900 дори. касе мезана бародару чамбар вигриш вигриш чамбар чоруним азо наҳамад рахон я чоруним азо кама мезана оша бародару 1 12 та 2 20 та 3 20 та 4 20 та 5 11 та 6 11 та ва рақами 7 10 та е бача бигир рақами 2 3 4 бале вараш дига рақами 2 3 4 бародаро бо вараш дига хоҳишмандо марамад рақами 2 3 4 бародаро варашед бо менависед 2300 рубли вара хоҳишманд марамад се рақам я дорсе мегота панҷ вара акай Муҳаммадҷон апаи принсеса медрори вара апаҷон апаи принсеса 5 та вара медрори Муҳаммадҷон ва дигариш 5 пас мегам дигари Муҳаммадҷон менависем рақами 167 бародаро се рақам рақами 167 бародаро хоҳишманд боша менависем 2300 рубли вара 2300 рубли вара бародаро марама рақами 167 7 пас варда чанд дора чанд мурта 1400 гам чанд 1400 рубл парто акай Муҳаммадҷон 1400 рубл парто хоҳишмандои вара марама 10 нафарем бародаро 10 нафарем менависем рақами 167 холия ҳозир тамом акаҷон ҳаракатиш ку
کارترم میکشم اکا جون. از اون 400 اومد. ها؟ رقم 1 6 7 برادر خودش من نباشه کارترم میکشم. رقم 1 6 7 برادر خودش من نباشه کارترم میکشم. بله اومد اکای محمد جون اومد. رقم 2 3 4 5 دگم. 2 3 4 5 دگم. خودش من نباشه برادر کارترم میکشم. دهنه خودم. دو سه چهار پنج دو سه چهار پنج دو سه چهار پنج یک دو سه چهار پنج شش هفت هشت نه بلوم شد اکای محمد رقم 4 خطی اکای مراد رقم 3 خطی نولی اکای اکایش اکای پرنسسا رقم 2 خطی نولی اکای محمد دیگری رقم 5 خطی نولی اکای محمد نواده فقط 4200 داره تمام. کدو میزنم برادرها 5800 روبل آشه باشه. رقم 2 10 تا. رقم 3 21 تا. رقم 4 20 تا و رقم 5 21 تا. مرامت وارا رقم 2 و 4 وارا میدره بو. رقم 2 و 4 خواهش من باشه مرامت. رقم 3 و 5 وارش دیگه. 3 و 5 وارش دیگه. 35 بله. 2 4 فهمیدم خیلی 3 و 5 وارش دیگه. 2 و 4 اگر خواهش من باشه بدرن کارتون میکشم. خواهش من دو مرامت رقم 2 و 4 دا. 2900 روبلی وارا میدره برادرو 2900 روبلی وارا رقم 2 و 4 اپای پرنسسا 2 و 4 وارا که محمد 97 میگم. 2 4 بله. ها؟ شام پرتون. یا دقیقه که محمد جون چند سوره که محمد؟ محمد 97 چند سوره؟ 4200 چند بیاره برو؟ 1600 روبل دیگه اکای و جون اکای محمد 97 چند بیاره برو؟ 2900 روبلی. 600 دیگه نه؟ چور چند دارتی؟ 1200 چور 200 داره؟ ها؟ 1600 چور 258 میشه در رقم 58 میشه چور 200 میشه در 600 چکور حرکت کنید چکور از سیرگاز میگم کارتر میکشیم نولش کن نه دو رقمی ده تمام دیگه رقم دومانه میتونم که محمد جان همینجا اکا جان اومد کلودا که محمد
اون نگاه دارم تمام اکا جان. دو سه چهار پنج دو سه چهار پنج دو سه چهار پنج یک دو سه چهار پنج شش هفت هشت نه. کدام میزنم برادران 9500 روبل او شود خون اعلام شد. اکای محمد نامداف رقم 2 4 خطی نولی. اکای مراد رقم 3 خطی نولی. اکای محمد دیگری رقم 5 خطی نولی. کدام میزنم 9500 روبل او شود. رقم دو 22 رقم 3 21 4 20 و رقم 5 10. رقم دو او شود 9500 روبل. اکای محمد جان او شود اکا جان 9500 روبل اکا جان او شود. دو شش اپای پرنسسا 2 6 پرنسسا. 3 و 5 اکای نورزاده 3 و 5 اردش اکا جان 3 5 2 6 کیا؟ اکای پرنسسا هفت میگیرم هفت اکای شیر. رقم یک چور رقم یک چور خولی های پرنسسا 2 6 نوزاده چند؟ 3 و 5 تو داره؟ ها؟ رقم یک چور خولی های برادر رو می نویسیم. رقم یک چور نوزاده 300 دلار. چور اکای دوستان اکای بیروز جون یا رقم یک اکا جون اکای بیروز جون یا رقم یک. شیر هفت. بله اوکی. اکای دوستان رقم چور دوستان اکای بیروز جون از کنی چی داره تیر اکای نورزاده اکا جون همه جای اکا اکای نورزاده رقم 3 و 5 اکا جون هر دش یا یک شگیرم. اکای پرنسسا پوره پاتن نوزاده پوره پاتیا. اکای پرنسس پول شما 600 3 و 5 هر دش میگه اکای نورزاده چند سی پرتو 3 و 5 آه نوزاده 3 و 5 چند سی پرتو 300 دیگه. 300 رو پرتو اکای نورزاده یا رقم یک خولی برادر رقم یک دمی نویسیم یا رقم یک. که بیرجون اکای رستم اومد 600 رو بود. اکای رستم 600 بود. رقم یک اکای محمد جون نگی محمد جون خواه خیلی چه نبود کو اکای محمد جون رقم یک اختای پول پرتو کسی رازه نورزاده نیولی اکای بیروجون اکای بیروجون سر برو مگه اکای رستم 600 مگه اکای نورزاده 300 اومد. چند 300 روبل اکای و جون اکای محمد جون 300 روبل کمان نفر تمام هم چه دیگران که اکای بیروز جون دیر کرده اکای جون رقم دو دیم اکام دیر کرده اکای جون رقم دا اکای محمد جون دو دیم اکام خیلی اکای اعلان کردم نه نویستی اکای رقم یک دو دیم شد کم ترک اکای پول دوم اگه کم ترک صبر که اکای جون اکای بیروز جون کم ترک صبر که اکام رقم شما میدورم تا اکای جون اکای محمد جون اومگه 600 رو اومد باشه تمام اکا جون
همون گپ نیست. محمد شهزاد بله. خوش. اکای پرنسس رقم 26 قطع نولی، اکای 19 رقم 35 نولی، اکای علیشه رقم 300 دوری، اکای روستان رقم 300 دوری، اکای محمد رقم 300 دوری. کسی میزنه برادرو 1800 روبل شود. 1 20 تا 2 11 تا 3 22 تا 4 11 تا 5 21 تا 6 3 ولید و رقم 7 21 تا رقم 6 که اپای پرنسسا او شوتا 1800 روبل. پافتورو سرازا پافتور 4 پافتور میگه اکای رستم. پافتورو سرازا پافتور 7 پافتور میگه پول رو 7 می‌نویسیم پافتورو اکای اپای پرنسسا پافتور اکای نورزاده اکای محمد جون پافتور باشه بنویسی اکو اپو پافتور اپای پرنسسا پافتوری اپا جون پافتوری میشه کی اکای مونه 19 پافتور. اکای رستم پافتور اکای الشیر پافتور پرنسسا پافتور محمد جون پافتور یا اکای نورزاده اکای نورزاده پافتوری اکا جون اکای نورزاده پافتوری اکای نورزاده همه جای اکا جون پافتور باشی پافتور بنویس پاس باشی پاس اکا 35 هوای هم رقم 35 خلیه برادرو 35 هم نویسیم 13 نفر رقم 35 خلیه اکای بیروز جون بیا اکا جون 35 خلیه مرامت کن 5 اکای محمد جون اگه 3 اکای بیروز جون ده اکای محمد آها 3 اکای بیروز جون کلمش پول نداره گاوس رازا بیروز محمد اکای بیروز جون 900 رفتیم کو محمد اکای محمد جون چند تا پاش هست 300 رو پارت اکای محمد جون 300 روش اکای محمد جون 300 رو سراز پارت اکا جون بیروز 50. بله بیروس اکای محمد جون 5 300 رو بلوما خوش اکای پرنسس رقم 26 قطع 1200 دوری، اکای علیشه رقم 7 نولی، اکای روستان رقم 4 نولی، اکای محمد رقم 5 نولی، اکای بیروز رقم 600 دوری. کسی میزنه برادرها 1800 روبل او شود 1 20 تا 2 10 تا 3 20 تا 4 21 تا 5 12 تا 6 10 تا و رقم 7 21 تا رقم 4 و 7 که 4 اکای علیشه روستان اکای الشیر خطی اکای رستم اکا جانو هر دوتون ورده اکن مرامت 900 روبلی وره برادرو حرکت میکنیم 900 روبلی وره حرکت میکنیم برادرو کدام وره میدره برادرو وره بنویسه پاستو پاست 5 وره اکای محمد جون خوشمندوی وره مرامت برادرو می نویسیم کدام وره پاست خب میگه اکای محمد جون خبر پاست 6 وره اکای پرنسسا
و اکای بیرو جان پس دیگه Taş prenses. اکای محمد جان پول پارتو اکای محمد جان پول پارتو اکا جان اکای محمد جان می نویسیم رقم 1 2 3 برادرو رقم 1 2 3 خواهشمند باشم می نویسیم برادرو رقم 1 2 3 900 روبلی واره برادرو می نویسیم رقم 1 2 3 900 روبل اومد رقم 1 2 3 برادرو خواهشمند باشم می نویسیم کارتا تو کارتا را یا جای کارم برادرو خواهشمند باشم می نویسیم یک قطعی هفت وره کن اکا علیشیر جون رقم 4 هفت وره اکا جون 4 هفت اکم اکا علیشیر جون رقم 4 هفت اکا جون نگاه کشور اکا بخشیش تمام اکا جون 1 2 3 در خواهشمند نباشه برادر کارتا را میکشم ای بچه رقم میگیتم Tamam. 3 Bakalım. Çok fazla şarkı. من کارتا دعواش کشتیم با 3 رم اکای محمد جون وره اکا جون 3 هم وره اکای محمد جون اکای محمد جون 3 وره اکم تمام اکان 900 دیگه پارتو اکان تمام اکای محمد جون 900 رو دیگه پارتو رقم 1 2 میمونه برادرو رقم 1 2 خواهشمند باشم مرحمت کنه برادرو تو کارتا را یا جای کارانه تو چک اکای محمد جون اومدن اکان جون خواهشمند باشم می نویسیم Bakalım Muhammed abi rakam gidiyor. 3 900 دیگه اومد Tamam. Fazla seçelim. یک دو سه چهار پنج شش خوش Arkay prenses rakam 6 kat 300 rubl dori. Arkay Alişer rakam 7 kat noli. Arkay Rustam rakam 4 kat noli. Arkay Muhammed rakam 35 kat noli. کدوی میزنه برادرها 4000 روبل او شود رقم 3 10 تا 4 22 تا 5 21 تا 6 10 تا و رقم 7 10 تا رقم 4 که Rakam çok. بله Arkay Rustam. اکا رستم جان 4000 شوتا و 22 اکا جان 4000 روبل او شوتا رقم می نویسیم برادرها بعد برا پفتور ما میشوه رقم می نویسیم 3 اپای پرنسسا پفتور نه اکا رستم جان پفتور نه اکا جان رقم پروستا هفت اکا شیر پول را Alişer mi? ها Alişer ne? اکا الشیر پول پارتو اکا جون اکا بیروز جون 3 گرفتن اکا جون بعد برا پفتور نمیشوه Haf Alişer. بله رقم 1 2 5 6 برادرها گرفتم اکای رقم جون گرفتگی اکا جون
акай апай принцесса гирифтагим 6 акай Беҳрӯзҷон дагир. Акай Алишер пул парту акаҷон, акай Алишер. Рақами 1, 2, 5 холияи бародарон менависем. Рақами 1, 2, 5. Беҳрӯзҷон чанд? 6. Пул дорам? Рақами 1, 2, 5 бародаро ҳаракат мекунем. Рақами 1, 2, 5 да. Рақам якя? Чиқай? 1, 2, 5 се рақам се рақам ду. Там чанде охе? 3, 6, 7 мада? 3, 6, 4 акай рустаме кун. Да, акай принцесса наиша бу. Ду? Рақами 1, 5 бародаро рақами 1, 5 менависем. Рақами 1, 5 бародаро менависем. Чанд сота? Апай принцесса 300 рубл парту апаҷон. Акай Алишер. Акай Алишерҷон хутам пул мепарту якам. Рақами 1, 5 холияи бародаро менависем. Рақами 1, 5. хоҳишманд боша менависем. Рақами 1, 5 да бародаро ду рақами дига. рақами 1, 5 бародаро рақами 1, 5 хоҳишманд баҳодур. оқи фаҳмидум охи акаҷон. зияда ақиқа. акай Алишер. 5 акай Беҳрӯзҷон, я рақами 1 бародаро, я рақами 1. 5 Беҳрӯзҷон? Бале. Акай Алишер омад 300 рубл. Принцесса чи? Онде. Апай принцесса. Я рақами 1 холияи бародаро, яга мегирем бародаро, я рақами 1. Я рақами 1 холияи бародаро менависем. Я рақами 1. рақами 1 да хоҳишманд ҳаст бародаро менависем. омад акай вайҷон, акай Алишерҷон омад акаҷон. омад акай вай, апай вай омад. апай принцесса омад 300 рубл. як акай вай Акбар даги. як акай Акбар. акай Акбарҷон чека сергаз биги акаҷон. ҳамаш наисти? ҳама чек дора пеғаз акай Акбарам. ҳа? се даха чекем. омад 300 рубл. акай отамҷон хушомади ака, отамшо хушомади акаҷон. яга гирифтан акаҷон. камтар акаҷон сабр кар ака, холишава мегирем та. камтар ак сабр акаҷон, холишава рақама мегирем. хоша Apay принцесса рақам 2 хати 0, акай Алишер рақами 7 0, акай Беҳрӯзҷон рақами 5 6 0, акай Рустам рақами 4 3700, акай Акбар рақами 1 0.
کسی میزنه برادرها 1800 روبل شوه. یک 20 تا 2 31 تا 3 21 تا 4 20 تا 5 11 تا 6 21 تا و رقم 7 20 تا. رقم دکه اپای پرنسس او شوتا 1800 روبل. می نویسیم برادرو. پفتور می نویسیم. اپای پرنسس پفتور میگم. پفتور می نویسیم. چور پفتور میگم. می نویسیم برادرو. دو شش تا پلیسا. اپای پرنسس چنه؟ دو سه. اکای رستم چور. اکای علیشیر اکای بیروز جون پفتوری اکا جانو بنویسیم. پفتور می نویسیم برادرو. کدام پفتور می نویسیم برادرو. حرکت میکنیم. رقم 1 5 6 7 خلیه برادرو حرکت نکنیم می نویسیم. رقم 1 5 6 7. رقم 1 5 6 7. اکای هوتمشو مرامد اکا جون. رقم خلیه مرامد. الو. حالا با. و علیکم سلام. اوه کامل. سیلکا او دکس. تمام نکای رقم 1 اخراج اکا جون بود تماشاش کن. دیدم اکا جون دیدم تو اگه مرد اکا بود بسک. رقم 1 اکای هوتمشو گیر. بله. رقم 7 5 اکای و محمد جون خیلی. رقم 6 خلیه برادرو. رقم 6 دمه نویسیم. یا رقم 6 5 7 تو دوران اوکی محمد جون خیلی. یا رقم 6 6 گیر. 6 اکای رستم گیر. اکی؟ که هوتمشو پاپول داره میگم 600 داره. آقای 300 داره آقای. اکای مهاجم پول شما 600. اکای الشیر جون خیلی اکای الون کردم اکا جون پفتور نکرد اکا جون رقم تا 2 دیم رفته اگه اکا همه چی داره؟ تمام خاموشه. اپای پرنسس رقم 272 داره اکای رستم رقم 64 200 داره اکای هوتمشو رقم 1 نولی اکای محمد رقم 5 7 نولی. کسی میدانه 1800 روبل شوه. 1 10 تا 2 20 تا 3 21 تا 4 21 تا 5 21 تا 6 11 تا و رقم 7 20 تا. گوش کن اکا
3 4 5 وره. بله. رقم 3 4 5 برادر ور غلدگی مرامت. رقم 1 2 6 7 خله 900 روبلی وره مرامت برادر 900 روبلی وره. دو پاست. تمام اپای پرنسسا. رقم 1 2 6 7 خله برادر 900 روبلی وره می نویسیم. رقم 1 2 6 7 خله 3 4 5 وره. می نویسیم برادران 900 روبلی واره خویش ما باشه می نویسیم 900 روبلی واره. چرا اینا را حرکت بکنیم. خوشمندای واره مرامت برادران 900 روبلی واره. اکای محمد جان رقم تا میدونه اگه رقم دیگه نه اکا جون. کدام رقم نمیدونه پاس کنی اکو. کدام رقمش نمیدونه پاس کنی. شش پاست. خوشمند نیست برادر دمی 3 کارت میکشیم کدامش میدونم اما 1800 اوشه باشه. سه چهار پنج سه چهار پنج سه چهار پنج. رقم 3 20 4 20 و رقم 5 21 تا 5 که اکای محمد جان اوشک چوا اکا جان اکای محمد جان اوشاتا 1800 روبل اکا جان می نویسیم برادر رو پفتو 2 6 اپای پرنسسا 7 5 7 اکای محمد جان 4 خودش توی باش. رقم 1 3 اکای هوتامشو اکا جان رقم 1 3 اکا جان رقم 1 3 یا تابع اکا ببرات گیر چک دوماد اکا جان یک 3 خله برادرو رقم 1 3 خویشمند است برادرو می نویسیم رقم 1 3 دا خویشمندو مرامت رقم 1 3 رقم 1 3 خویشمند باشه برادرو می نویسیم رقم 1 3 چرا نه رقم 1 3 ده رقم دیگه خویشمندو مرامت رقم 1 3 برادرو 10 نفره می نویسیم رقم 1 3 پوزی را تدشکه نمیکنیم برادرو می نویسیم رقم 1 3
تماشا 5 چیپس پیش از شما. بله رقم 5 گرفتگی رقم 3 خوی یک 3 خویش من موشم مرامت رقم 1 3 مرامت برادرو خویشمندو مرامت شیروی نه یا رقم 1 3 موندگی یا حرکت میکنیم برادرو رقم 1 3 را میگیریم کارتا را میکشیم. رقم 1 3 خالی برادرو میگیریم کارتا را میکشیم رقم 1 3 یا حرکت برادرو رقم 1 3 هست خویش من برادرو می نویسیم رقم 1 3 300 رو یک از اومگه که اکبر اومگه رقم 1 3 هسته خویش من برادرو می نویسیم رقم 1 3 3 اکه اکبر نویسیم 3 رقم 3 اکه اکبر یا رقم 1 برادرو یا رقم 1 نوش کنم اگه چکش بید یا رقم 1 اکبر 3 نولو یا رقم 1 برادرو یا رقم 1 دا می نویسیم یا رقم برادرو میگیریم کارتا را میکشیم بوزی را زدشکه نمیکنیم برادرو یا رقم 1 هسته خویش من یا رقم 1 برادرو می نویسیم یا رقم 1 برادرو یا رقم 1 10 نفریم 10 نفریم یا رقم 1 نیسته خویش من می نویسیم یا رقم 1 برادرو 10 نفریم می نویسیم 10 نفریم برادرو یا رقم 1 خلیه یا حرکت گفتم شد سندوره بله اپا جون سندوره یه دو وقت چه پرسیدن در کره ابو تماشا موزش نموشو و پاک تگه اکای او تام شو پنج بگیم از اون نیست گفتم اپا جون هم ناو یا رقم 1 بوده و آخر با 5 نیسته ایفیرش من نمیده کیم گجای بفکرم بله اپا جون ایفیرش در کیم گجای بفکرم که ننویسته است این با رقم 5 شد اکای هوتام شو اکا جون یا بعد سالا بنویس یا رقم 1 برادرو یا رقم 1 ای بچه
Акай Отамшо акаҷон як рақами як акаҷон. Бачаи прикол дорад, чӣ дорам ба худоӣ. Алё. Ва алайкум салом. Акаҷон ҳама эфирта кама как пешка акаҷон. О ака эфир ака да ким гуҷа акаҷон буна да WhatsApp наистесам рақами як холи ака мегум худ ака рақами 2 наистеси. Рақами як мегум рақами 3 наистеси бу. Амур. Охи як холи акаҷон. Рақами 3 ҳамаш дигар рақамо пура ака я рақами як холи. Бале пура ака 300 рубл дори я рақами як холи гирмам рақами ага. Тамом ака дура эфир ака пол ям сирқа пеш бар ака эфир пеш мешава. Ман. Тамом бародаро рақами яга акаи Отамшо гирифт. Яга? ҳа? Рақами акаи Отамшо. Бале. Тамом апай принцесса гуфтам шуда WhatsApp ки эфирта пеш кун. Пул дура 300 рубл ма гирифтам. ҷои холӣ ҳаст. Як ҳастай чанд сумай. Акай Раҳматуллоҷон хуш омадӣ акаҷон. Рақами як акаоз гирифтан акаҷон. Иншоалло ака ваъде кун аго рақам холӣ беша метем та акаҷон. Кам тарак сабр кунед акай Орифҷон, акай Раҳматулло кам тарак сабр кунед. Баъд ик кун аго рақам холӣ беша метем та. Онча. Акай принцесса рақами 2600 дори, акай Муҳаммад рақами 51200 дори, акай Рустам рақами 410800 дори, акай Аба рақами 300 акай Отамҷон рақами 100. Касе мезана бародаро 1800 рубло шава. 1 12 та 2 22 та 3 10 та 4 21 та 5 20 та 6 20 та ва рақами 7 20 та. Рақами 2 шавата. Кеду. Да, принцесса. Апай принцесса ба 22 шавата апаҷон 1800 рубл. Менависем пафторо бародаро камои пафтора сраза пафтор. охи акай Раҳматуллоҷон акаҷон ҳамаш соҳиб дошта охи акаҷон ҳамаш соҳиб дора. Ҳама пафтор карда буд. Апай принцесса пафтор. Апай принцесса пафтор, апай ки буҷа? Акай Рустам пафтор. Рақами 1357 холия бародаро рақами 1357. Марамад акай Раҳматулло акай Ҳоҷӣ акай Ориф марамад кунед акоина рақами 1357 холия. Рақами 1357 5 акай Ориф мега бинайсча 137 рақами 137 акай Ҳоҷӣ акай Раҳматулло. акай Ҳоҷиҷон акай Раҳматуллоҷон марамад ака рақами 137 бародаро холия менависем. Муҳаммад пафтора? Не паста. Рустам чи? Рустам пафтора. рақами 137 бародаро холия менависем. рақами 137 се рақами дига бародаро ҳаракат мекунем.
بله اکای حاجی جون 57 میگه. رقم اکا 5 گرفتگی، رقم 1 3 7 اکای حاجی. دوستان فاکتوره. آه؟ دوستان. بله. اکای حاجی جون رقم 1 7 میگه. 1 7 اکای حاجی. چک پرتو اکای حاجی جون خطی اکای عریف جون هر تون چک پرتو اکای جونو یک طرف که اکای حاجی. یا رقم 3 برادرو خودش من باشه می نویسیم. عریف چند بود؟ 5 5 و یا 5 عریف. بله. یا رقم 3 برادرو خالی می نویسیم. یا رقم 3 اکای بچه هست برا. محمد حضور دسر. یا رقم 3 برادرو خالی می نویسیم. یا رقم 3 خویشمن هست می نویسیم. 7 3 یا رقم 1 مون برادرو یا رقم 1 رکای حجه 3 و 7 نویس. یک خالی برادرو رقم 1 یا رقم 1 دا می نویسیم. اکای حاجی جون اکای عریف جون پول پارتوی اکای جونو پوش نو تاکای بیا چرا؟ محمد جون کدوم؟ محمد جون می نویسیم برادرو رقم 1 خالی می نویسیم. یا رقم 1 خویشمن باشه می نویسیم برادرو. یا رقم 1 برادرو خالی می نویسیم. یا رقم 1 رقم 1 در خویشمن هست برادرو. که اکبر فیصد رو من اول میخوام شده؟ اونم نشتم. یک گیر میگه. یک اکای بای اومد. که اکبر یک گیر. اکای عریف جون همیجه اکا جون اکای عریف. اکای عریف جون همیجه وشه اکا جون یا اتوید منطقه اکای عریف. اول سه سر آن. بله اومد اگه چند سو رو اکای حاجی برنامه کیا چکید اکا جون؟ تمام اکا اومد اگه تمام. یا رقم اکای بای اکای عریف جون همیجه اکا جون چک تا پارتو اکام 300 اومد. شکم اکا عریفه. عریف. عریف چی؟ 1200 اومد. اومد اگه اکای حاجی جون اومد اگه اکا جون. اکای عریف همیجه اکا جون اکای عریف. اکای عریف همیجه اکا جون اتوید منطقه اکای عبور. پارت افتون. تمام اکا اومد. تمام شد. اول پلیسی در رقم 28,800 داره. اکای دوستان رقم 4,200 موضوع داره. اکای وجود رقم 37,800 داره. اکای عریف رقم 5,900 داره. اکای اکبر رقم 1,900 داره. کسی میدونه برادرها 1800 روبل اوش شود. 1 13 اوش شود. 2 22 3 11 4 3 ولید اوش شود.
5 20 6 20 و رقم 7 21 رقم 4 که اگر رستم جان رو شود رقم 1 هم بعد نبوده که رقم 4 و 3 بلد زد می نویسیم پافتورو برادر می نویسیم اگر پرنسپ پافتور دو 6 4 هم پافتور اگر رستم اگر هوجی هم پافتور هست چند به اگر هوجی 1 7 3 7 دیگه 5 هم پافتور هست یا رقم 1 برادر یا رقم 1 می نویسیم یا رقم 1 هسته خویشمند یا رقم 1 که اکبر پس میگه گاب نیست که اکبر جون یا رقم 1 پرو هسته در گاز بالا عریف اکه عریف جون چک پرتو اکه جون اکه عریف یا رقم 1 خولی های برادر رقم 1 در می نویسیم برادر رو حرکت میکنیم یا رقم 1 300 برو ماد یا رقم 1 برادر یا رقم 1 خویشمن هسته می نویسیم برادر یا رقم 1 یک اکه عریف تمویل شم تمام اکه عریف جون 300 رو بلیده اکه جون حرکت که سرگزش بگه اکه جون اکه عریف جون یک عریف اکه عریف همین 300 دیگه هم پرتو اکه جون حرکتش ککم حاجی اکه عریف فوز یاد اکه جون اکه عریف چند بوس کرد اکه عریف چند بوس کرد شو ببین حساب ما اکه حساب من تایبه اوکی اکه عریف
تمام. دو رقم رو یادم. دو رقم رو. پیش باید گفتم 300. که نام میام چند بود که چند بود که من موزیک نام گذاشت بود بیچاره دوستان خان چه بودی مثلا بعد دوباره نه چند بود که توی سو کابل سه برا تمام ببین 300 رو دورا اسم بود چند سه رقم مثلا دیگه موزیک فهمیدی یا رقم بسیار پیشم این موزیک داد دو بود که در رقم بیشتر در رقم موزیک دارم این انا می دیومش بوزی میگه دیگه موزیک در رقم موزیک در رقم کاملا رقم ها رقم رو 1200 پلیسی 900 کشمی 900 300 رو فیمونه تمام خونش تازه تسکیه دیگه بچه اگر اپای پرنسس رقم دو شش خط از اون دست داره اگر رستم رقم 4000 داره اگر اوج رقم 379 اگر اوج رقم 5300 داره کسی میزنه 1800 دو شوه یک 20 تا دو 22 تا سه 20 تا چهار 33 تا 5 20 تا 6 10 تا و رقم 7 20 تا رقم 4 که اکای رستم جان با 33 او شوتا پافتورو می نویسیم برادرو پافتور می نویسیم پاس اکای وجود پاس میگم پرنسس پافتورا اکای اوریف 5 میگه رقم 5 خالی 4 اکای رستم میگه می نویسیم برادرو 10 نفره می نویسیم 10 نفره برادرو اپای پرنسس پافتوری اپا جون اپای پرنسس پافتور دو شش اپای پرنسس پافتور بیشتر اکای رستم اکای اوریف می نویسیم برادرو خوشبو عرلاش براد نشیده استایی اوخه اکای هم چی خیمه اکای جون عرادارش کرده استم اکای اوریف جون اکای جون تمام اکای بادی که اکای خوشبو میشتر موشه اکای با کارتر میکشم چی خیلی شما خوی اکای جونو رقم 137 برادرو خولی می نویسیم رقم 137 10 نفر برادرو می نویسیم رقم 137 رقم 137 فست خواهش ما برادرو می نویسیم رقم 137 رقم 137 برادرو می نویسیم رقم 137 حرکت نکنیم برادرو رقم 137 برادرو حرکت میکنیم رقم 137 رقم 137 از خودش ما برادرو می نویسیم رقم 137
رقم 1 3 7 برادرو. سه رقم دیگه یه حرکت میکنیم، میگیریم کارتا را میکشیم برادرو. یه حرکت. رقم 1 3 7 برادرو. 8 نفریم، یه حرکت میکنیم. رقم 1 3 7 یه حرکت میکنیم برادرو. می نویسیم رقم رو میگیریم کارتا را میکشیم. رقم 1 3 7 برادرو خالی می نویسیم. رقم 1 3 7 10 نفریم برادرو. 10 نفر شده می نویسیم. یه حرکت میکنیم. 1 3 7 میگیریم کارتا را میکشیم. رقم 1 3 7 خالی برادرو می نویسیم. رقم 1 3 7 یه حرکت برادرو. رقم 1 3 7 هسته خویشمن برادرو می نویسیم. رقم 1 3 7 برادرو یه حرکت میکنیم می نویسیم. یه حرکت برادرو می نویسیم. رقم 1 3 7 می نویسیم برادرو. شروع نه رقم 1 3 7 از خویشمن می نویسیم. خویشمندو مرحمت برادرو. رقم 1 3 7 خالی یه حرکت میکنیم. رقم 1 3 7 برادرو. 8 نفریم، یه حرکت میکنیم. یه رقم گیریم بود میشه برادرو. بازی را زدشکه نمیکنیم. شروع نه یه حرکت میکنیم می نویسیم.
یک سه هفت بگیر علاش کن حوزی برسمای پاختم از زنده باشه اکای یوسف جان خوش آمدی اکا جان خوش آمدی اکا یوسف یوسف رقم چنده؟ یک سه هفت یک سه هفت. بله. بله اکا جان گرفتن شد اکای آتام شد دیر کرد اکا جان اکای آتام شد دیر کرد اکا جان گرفتم جو رقم ها باید اکا در افری نیستن اکا بود اکای آتام شد دو هزار و هفتصد ماما اوکی. اکای یوسف بازور افسا. 1080 چه ماما اکای اولیف رقم 5 خطی نولی اکای رستم رقم 4 خطی پنجری مازور داری اکای پرنسیس رقم 2 6 خطی 800 داری اکای یوسف رقم 1 3 7 خطی 1800 داری اومد اکا یوسف جان اومد اکا جان اومد اکا رقم 1 31 تا 2 20 تا 3 20 تا 4 20 تا 5 20 تا 6 22 تا و رقم 7 20 تا رقم 1 گوش شود تا رقم 1 یوسف که یوسف جان آش چواکه جان 1800 روبل می نویسیم برادرو پافتوروست رازا پافتور 4 پافتور می نویسیم اپای پرنسیسا همه جای بنویس اکای اوریف 1 3 7 پافتور اپای پرنسیسا پافتوری اپا جان اپای پرنسیسا اکای اوتامشو 1 دقیقه اکا جان رقم 5 وزیرش دخولی اکای اوتامشو رقم 5 وزیرش دخولی اوز اپای پرنسیسا که این پافتور کنه پافتور نکنه با میتیم تا اکا جان اپای پرنسیسا همه جای اپا جان پافتور 2 6 اپای پرنسیسا اکای اوتامشو یا رقم 5 خولیا اکای اوتامشو یا رقم 5 اکای اوتامشو گفت چه اکای اوتامشو 300 hangi pul dura ha pul dura دیگه خوناش گخه گشته اکای استاد رقم 4 خطی 5200 داری اکای پرنسیس رقم 2 6 خطی نولی اکای یوسف رقم 1 3 7 خطی 1800 داری اکای رستم رقم 5 خطی نولی
رقم 1 11 2 21 3 10 4 23 5 20 6 30 و رقم 7 10 رقم 6 که رقم 6 اپای پرنسس اپای پرنسسا او شوات اپا جون هفتور اپای پرنسسا هفتور رو می نویسیم اپای پرنسسا هفتور میگه اکای یوسف هفتور اکای وی هفتور اکای رستم هفتور یا رقم 5 میمونه برادر یا رقم 5 بو میمونه داره اکای رستم جان رقم 5 اکای خیلی گیر اکای رقم پر شود سه از بازی کران گیره اکای جون یا رقم 5 اکای داره نمیمونه مکو یا رقم 5 سه کس دیگه اکا هر ستون دو کس در رقم داره یک از سه رقم رو بازی کران گیره یا 5 هم اکا یوسف نرد بینم اکا یوسف جان پانجا گیری خوشا اپای پرنسس رقم 26 قطعه 1200 داره یوسف رقم 157 قطعه 1 نیم هزار داره که رستم رقم 4 قطعه 4900 5 چی شده استه مازش نیسته نمیدونم اکا جان خوندشم کدو میزنه 1800 دو شود 1 10 2 22 تا 3 20 تا 4 10 تا 5 3 کرول 6 22 تا و رقم 7 21 تا رقم 5 اینی که او شود بس 3 کرول او شود تا اکای اوریف جون اکا جون ات کس کردین اکای نه رقم 5 3 کرول اکا او شود شد اکای یوسف جون پافتور اکای رستم پافتور اپا پرنسسا نشد رقم 6 قطعه اکای یوسف هو من پافتور پسیم اپا پرنسسا پافتور اپای پرنسس رقم 26 قطعه 600 داره اکای یوسف رقم 157 قطعه 1100 رو داره اکای رستم رقم 4400 کسی میدانه 1800 دو شود رقم 1 20 تا 2 22 تا 3 20 تا 4 21 تا 5 10 تا 6 11 تا و رقم 7 22 تا رقم 2 7 9 بله خوشمنده و رمرمت
یوسف بکر سه سال. پنج چی سوچ من سوزی گفتم پنج چی گفتم یکم سوز. چور ورا گیر میگه که رستم میگه چورا میرسیم برادرو خویشمنده ورا مرما اکای یوسف جون اگر رقم ختمه داره اکای اون کارتا کشم 5 ورا اکای یوسف یکی دیگه کی نمیشه اینا. 5 ورا تمام اکا نوم تا خیلی نمیدونم اکا نوم تا چک شما داریم چک شما میدونم چک تا پارتو اکا جون به پنجه اکای محمد پیشه بایی اکای محمد اگی پنجه اکای محمد جون پنجه خود محمد جون اخی رقم تعلیش که اکای دیگه یا رقم تعلیش که اکا جون تمام اکای محمد جون اخته چک تا حرکت که اکا جون اکای دیگه یا 3 ور اکای یوسف جون میگه رقم 1-6 برادرها رقم 1-6 نه 100 روبلی اکا جون ور نه 100 روبلی پنج شد رقم 1-6 برادرها خولیه رقم 1-6 6 میگه اکای دیگه 6 اکا جون چک تا حرکت که اکا جون یا رقم 1 هم برادرها میگیریم وارا پر میشوه دیگه یا رقم 1 هم میگیریم برادرها وارا پر میشوه دیگه شش یا رقم 1 برادرها اکای محمد جون اومد نه 100 روبل اکای دیگه یا چک تا پارت اکا جون بک چی متا دیگه نامده وجه اکا نامده بنامی کیه اکای دیگه یا بنامی کیه اکا جون یا دقیقه اکای یوسف جون همین چک همه اکای پرسیم بنامی کیه تمام رقم 1 خویشمن نیست اما اگه اکای دلشو نیست نوشه خیلی چو خیلی نه نه هم دیگه اکای دلشو نمونه یا رقم 1 برادرها خویشمن میشه ویگرش تنام کلان میشه ورا پر میشه بیا از زمین در شوریم بله بله خوردن شید آخر کلیسه رقم دو خط شایسته دوری آخر یوسف رقم 3 و 7,000 دوستا دوری آخر رستم رقم 4 خط 3,700 دوری آخر محمد رقم 5 خط نولی آخر دلشد رقم 6 خط نولی 2 3 4 5 6 7 1 2 3 کدای میزنم برادرها 4,500 آشوا رقم 2 22 تا بوده 3 11 تا بوده 4 20 تا بوده 5
20 تا بده. رقم 6 3 کرول. اوش چوی. و رقم 7 22 6 که. شش خیلی چوب. اوش چوا 4500 روبل کجان. اوشک چوا. از 3 کرول. نویسیم برادر رقم نویسیم بعدی ورا پفتور نمیشود. بعدی ورا پفتور نیست برادر فقط رقم نویسیم فقط رقم 4 5 6 رقم 4 اکی رستم اول نویسته اکی یوسف جان 5 6 تا میگیریم تا اکی یوسف. رقم 2 اپای پرنسس میگیریم تا رستم چوب. بوکه. تمام اکی دلشو جان تمام. رستم چوب بوکه. اکی پرنسس اپای پرنسس رقم 2 6 نیست اگه که دوی خوری رسته اپای پرنسس 2 3 نیست اپای پرنسس 2 3 اپای پرنسس 4 اکی رستم 5 6 اکی یوسف. رقم 1 7 برادرو. هفت اکی یوسف. یا رقم 1 یا رقم 1 برادرو یا رقم 1 یا رقم 1 یا رقم 1 خلیه برادرو می نویسیم. یا رقم 1 برادرو خلیه می نویسیم. یا رقم 1 رقم 1 در خویشمن باشه برادرو می نویسیم. یا رقم دیگه برادرو یا رقم 1 از خویشمن می نویسیم. یا رقم 1 یا رقم 1 برادرو. رقم 1 در خویشمن است برادرو می نویسیم. 10 نفر می چه نباشه بگیش. تمام اکای یوسف جان تمام اکا جان گیریم تا اکای رقم 1 میگه اکای یوسف میشه. بچه ما بعدی تمام اکای دلشد تمام اکا جان دیدگی اکا میپرفامید
بازی را گذارم کجا میبرم تا خوشم Acá Rustam raqam shu hadisa azor shu sadori acá princesa raqam 270 acá Yusuf raqam 1.5.6.7 کسی میزنه 1800 روبل اوشا برادر رقم 1 20 2 20 3 22 تا 4 20 5 20 6 چقدر میشه چی 10 تا و رقم 7 21 تا سکه های princesa سه پرنسسا او شوتا هفتو را که رستم هفتو را که پرنسسا که یسوف 5 6 7 رقم 1 خولیا یا رقم 1 برادر با رقم 1 خولی موند یا رقم 1 برادر خولی ها بنویسیم Yusuf tu patah Yusuf خوب باته؟ نداره پول اکا یوسف جون اکا جون پولو تمومش ده اکا یوسف جون پول نپرده میگم چند سو برکم بای؟ اکا جل شو Abi bir şey saymış. شور نیم ازو تمام اکا جون گب نیست یا رقم 1 خولیه برادر رو حرکت میکنیم یا رقم 1 ده ازو 80 اومد Yusuf یا رقم 1 خولیه برادر رو یا رقم 1 هسته خویشمن می نویسیم یا رقم 1 ده برادر رو یا رقم 1 هست خویشمن می نویسیم برادر یا رقم 1 هم میگیریم کارتر هم میکشیم بازی را زدشکه نمیکنیم برادر رو
Я рақами як бародаро холия менависем шерои нар я рақами як хоҳишмандум маромад я рақами як я рақами як бародаро хоҳишманд аста менависем я рақами як шерои нар я рақами як аст хоҳишманд менависем я рақами як я рақами як бародаро гир мега ка акбарагича Aslında adamın бале касе мезанам бародаро 1800 рубл шава як 31 та 2 21 та 3 20 та 4 Ахмад'dan buluşamadı. 10 та 5 22 6 20 ва рақами 7 ё шавата 32 та Akay'ı bu befreşen bu. не 7 32 ка Haf Akay Yusuf. ака юсуфҷон ошак чавакаҷон як нозади ака Yusuf atmış baktı. Ha? какия Yusuf. ҳафто ка юсуф ҳафто я рақами як бо холия бародаро акаи акбарҷон пафтори акаҷон бинавис акаи акбар акаи акбарҷон бинавис акаҷон пафтор боши ака пафтор бинавис насиби акаҷон ҳамаш акаи акбарҷон ҳамаш ай насиби акаҷон да насибош акаҷон мезани пас чикар акбара Ha? ки акбар пас мега тамом я рақами як бародаро менависем я рақами як да хоҳишманд бошад я рақами як да менависем
یا رقم یک برادر خالی است. من نویسیم برادر یا رقم یک از خواهش من. یا رقم یک می نویسیم برادر حرکت میکنیم یا رقم یک. یا رقم یک برادر حرکت میکنیم یا رقم یک. شیروی نر یا رقم یک از خواهش من می نویسیم برادر یا رقم یک ده. یک گیر یکم اپای پرنسس یک میگه. دورم اکای یوسف رقم 567 که از او 800 دوره اکای پرنسس رقم 200 کتی 300 رو بگذاریم اکای دوستان رقم 4 کتی از او 800 دوره. رقم یک 20 تا 2 11 تا 3 11 تا 4 20 تا 5 22 تا 6 30 تا و رقم 7 12 تا رقم 6 که رقم 6 اکای یوسف که یوسف جان چه که یوسف هم دوسیه بره آش شود اکا جان هفتور اکای رستم هفتور اکای یوسف رقم 2 خالی اپای پرنسس یک دو خالی منو با رقم 2 خوبی پرنسس یک سه یک سه خالی ما برادران می نویسیم رقم یک سه. رقم یک سه برادران خالی هم می نویسیم رقم یک سه. یا حرکت برادران رقم یک سه خالی هم می نویسیم رقم یک سه.
رقم یک سه برادرها خلیای می نویسیم. رقم یک سه یا حرکت برادرها رقم یک سه را بگیریم کارتر را بکشیم. رقم یک سه خلیای برادرها رقم یک سه خلیای خوش رقم یک سه و شعر خوش ما باشه بنویسیم یا رکشم که در رقم دیگر را میگیریم کارتر را میکشیم کدام خوشمانه بنویسه شعر نه و نگاه کردن رقم ها بود نمیشه رقم را میگیریم بوزی را یار میکنیم رقم یک سه خوشمان هست برادرها می نویسیم. شیروی نه یا رقم میکن رقم یک سه دا رقم یک سه برادرها خوشمان باشه می نویسیم. رقم یک سه دو رقم دیگه موندگی برادرها یا حرکت میکنیم. رقم یک سه برادرها یا حرکت رقم یک سه هست خویشمان برادرها می نویسیم. رقم یک سه شیروی نه یا حرکت میکنیم. رقم یک سه دا برادرها یا حرکت برادرها می نویسیم. رقم یک سه دا رقم یک سه خویشمان هست برادرها می نویسیم. رقم یک سه شیروی نر 8 نفریم. رقم یک سه خلیه می نویسیم. 8 نفریم. یا حرکت برادرها رقم یک سه خلیه می نویسیم.
رقم یک سه خولیه برادرو حرکت میکنیم. رقم یک سه از خویشمن رقم یک سه ده. برادرو 6 نفریم. رقم یک سه خولیه می نویسیم. 6 نفریم. شش نفریم برادرو. یه حرکت رقم یک سه ده. کد جمشید میرزویف. زنده باشی اکا جان، زنده باشی. رقم یک سه خولیه برادرو می نویسیم. رقم یک سه. هشت نفریم برادرو. رقم یک سه هست خویشمند می نویسیم. یه حرکت برادرو. رقم یک سه هست خویشمند. رقم یک سه خولیه که یا ماست چو میگیریم یک اکی یاکوب یا اکی یاکوب میگم شخدانی که یاکوب رقم یک. سه اکی یوسف. سه اکی یوسف دیگه بچه اکی یاکوب اکی جان چک تا پارتو. اکی جان چک تا پارتو. سه اکی یوسف بله. یک اکی یاکوب چک تا پارتو اکی جان. اکی یاکوب چک تا پارتو اکی جان. رقم یک چک تا پارتو اکی. حرکت که اکی یاکوب جان چک تا پارتو اکی جان. بازی را زدشکه کنیم اکی.
اکای یعقوب اکجون همینجا اکجون رقم یک. رقم یک پاسته برادرو، رقم یک پاسته. چک شلم نامده. رقم یک دمی نویسیم برادرو، رقم یک. یک اکای اپای پرنسسه. اپای پرنسسه چند سو بوده؟ پای پرنسسه چه پارتا پا جان؟ پرنسسه آمده سه. یا حرف میخور. اومد اکا جون. خب دیر کردی اکا جون، رقم تا که در اپای پرنسسه دودیم شد. اکا یک. دیر کرد اکا رقم در اپای پرنسسه دودگی رقم تا. بعد یک کن بگیرم تا اکا. اکای یوسف رقم 356 کردی. یا دور شو سال داری اکای پرنسس رقم یک بکتی نوره اکای رستم رقم جو کرده دومی مزور داری. اپای پرنسسه همه جایی. اپای پرنسسه. اپای پرنسسه همه جایی اپا جون. اپای پرنسسه همه جایی اپا. یک اپای پرنسسه گفتی یا؟ یا بود خوندی بود. کدو میزنه 1800 بولو شوا. یک 22 دو 21 سه 10 4 20 5 20 6 20 و رقم 7 در آخران 22. یک 7 وره. یک 7 که دادا اکای پرنسس یوسف. اکای یوسف خطی اپای پرنسسه وره. فهمیدم اکای یعقوب جان دیر کرد اکا جان در اپای پرنسسه دودم شه. اوزی اکا وره گذار اکا جان بگم رقم بنویس میگیرم تبا. خوشمندوی وره هسته اکای رستم وره میدوره اکا جان اکا رستم.
خواهشمندی بر است 4 ور اکای رستم. اکای یوسف یکم رقم داره یکم شما. خواهشمند همش برادر کارتا دامی 3 نفر میکشن کارتا. اکای یوسف یکم رقم داره 5 3 بره. تمام اکا جان یک رقم. خواهشمند است رقم 2 و 6. رقم 2 و 6 در خواهشمند است برادران می نویسیم رقم 2 و 6. آن دیسی که بارا. اکای یوسف. رقم 2 و 6 خواهشمند است برادران می نویسیم. دو پاست. دو که پاس باشه در همین قرار دام کارتا را میکشم کدومش میزنه اوشون شود. تمام اکای یوسف جان تمام اکا جان. خوشه. اکای یوسف رقم 3 5 7 خطی 600 روبل داری اکای پرنسس رقم 1 خطی نولی اکای رستم رقم 4 دوباره از 600 داری. تمام. اوه اون خودم بود. بله. کدوم میزنم برادرها 4000 روبل باشه باشه. رقم 1 21 تا. رقم 3 11 تا. رقم 4 20 تا. رقم 5 20 تا و رقم 7 20 تا. یکی یا اکای پرنسس و 21 گوشه و تا پجان 4000. های پرنسسا رقم می نوشیم برادر بعدی ورا رقم می نوشیم. اکای وای اکای یوک اکای خوب بنایست رقم را اکا گیرم تنگم رقم می نوشیم برادر رقم می نوشیم. ای بودی 300 می نوشیم برادر. پس دلتر میدونم سلامت باشید. 4 هفتوره کی پاستا چرا چه میدونم علاش کنم 5 6 که اوتام شوه چون استا 5 6 چون من شو شو بله. رقم اکا یوسف جون اکا یوسف جون و اکا رقم 1 2 3 7 کدومش گیرم تا اکا جون اکا یوسف جون آنها نیستم این 300 تا دیگه
یک دسته که یوسف گیر اکای وای اکای یعقوب همینجا اکای یعقوب همینجا آخه اکا و تام شد اول اکا 5 6 نوشته اکا جون ما همون رقم گرفتیم تا اکا و تام جون اکا و تام شو اول اکا 5 6 نوشته ما رقم گرفتیم تا اکا جون رقمی وای شد اکای 4 اکای وای اکای رستم اکا یعقوب همینجا اکا جون بنویسه برادرای همه افرا کمتر پیش کنه التماس چند زور اپه پرنسسا ها؟ پرنسسا پرنسس همین دیشه شو آزاد میره برادرو رقم 7 اکای وای اکای یعقوب رقم 7 خلیه برادرو رقم 7 می نویسیم رقم 7 خلیه برادرو می نویسیم رقم 7 رقم 7 هست خواهی شما برادرو می نویسیم چون از رفتی هم پیویم پرنسس 7 گیر 7 اکای رستم چه کرده و اون مگه 600 رو بلا اکای و تمشا مگه 300 رو بگه باید اکای یخشان دو را هم چه گره؟ تمام شو مثلا مگه و براخ مگه نه خیلی که 7 اکای و یخی اکای رستم و 7 میگم شو رفت پرستم بله اکای یعقوب اکا جان دیر کردی با اکا جان دیر کردی اکا جوی رقم گرفتم دیر کردی اکا جان جوی رقم گرفتم خوش تمام برادرو می نویسیم برادرو اکای رقم 7 افیر چسبید همه جای اکا جان تمام افیر از سوز کردیم اکا جان تمام تر افیر منم پدودید کرد اکا جانو می نویسیم برادرو اکای یوسف همه جای اکا جان اکای یوسف همه کسی همه جای اکا اکای یوسف اکای ویا همه کسی همه جای اکا یوسف چی کار کرد؟ یوسف اکای یعقوب اکای یوسف اکای رستم همه جای اکا بنویسی اکا همه جای وشه همه جای بنویسی اکای یعقوب جون اکای یعقوب جون اکای یعقوب رقم 7 اکا پیش اخید اکای رستم نویست اکا خیلی اجدر کردم تا اکا جون ننویستی
هیچ اکا یوسف جون نکشیدم کارتر اکا جون رقم 7 اکا رستم اخته اکا جون اکا یوسف جون 300 رول میپرتوی اکا خود اکا جون 300 رول میپرتوی اوکی جان خواهی که وجوده بین اکا یعقوب اخا اکا رستم اکا یوسف اکا تمشا هم بو اکا تمشا همه جای اکا جون دوستان تماشا یوسف اکا تمشا همه جای تمام اکا جون $600 $600 همه پرتو تمام ننویسیم برادرو برادرو می نویسیم رقمو دا برادرو اکای با همه جای اکای دمش چی اکای با کی همه جای باشه ای خب این چرا؟ چرا بیم؟ اکای یوسف اکای رستم اکای یعقوب همه جای اکای هوتامشا همه جای اکا جنو همه جای اکو فکر کنم اکای پدوه بای فکر کنم پدوه کرکو اکو همه جای اکای با اکای یوسف اکای رستم اکای هوتامشا همه جای اکا الو tamam گذشته اکای رستم همه جا بوده اکای یوسف جون همه جا اکا جون اکای یوسف چی میره؟ میپیا ها؟ اومد اکا یوسف جون اومد اکا جون اومد اکا یوسف 1200 روبل اومد اکا جون اکای هوتامشا همینجا باشه اکا جون یا عطفت اکا جون کارتر هم میکشم میخونن کارتر هم میکشم اوکی دبرس اکا جون هم همینجا بده اکو بیاری خوش سازه خوشه همه جای اکو خوشه اگر رستم رقم 47 1000 رو داری اگر یوتام شو رقم 50 داری
Aka Yusuf rakam yardım ise katı sesi alır bunu yaparsın. Ne o para fazla düsa parto. Ha? Hazır düsa da mağaga. Olur bir sabah olur. Onda çalışmayayım ona. Ha? Fiyat olsun. Neyse. Aka Yusuf rakam yardım ise katı nefes alır bunu diyor doğru. Tamam Akay Baycan. Söz tut Akay Yusufcan. Akay Yusufcan. Söz ay kaka. Tamam Akacan. Saat koyuş defiram. کسی میزنه 1800 شوه رقم 1 10 تا 2 20 تا 3 21 تا 4 20 تا 5 22 6 22 و رقم 7 20 رقم 56 که Hangi şar? بله Tamam şar. هر شد تمشا بود Ha? تمشا Oo. رقم 56 اکای تمشا Bana. مرحمت برادر وارا خویشمند باشه مرحمت وارا اکای یوسف جون اکای رستم جون مرحمت خویشمندای وارا می نویسیم خویشمندی وارا باشه برادر می نویسیم اکای تمشا گرفتم تا اکا جون گرفتگی اکای یاد اکا جون وارا شدگی اوزی کنی اکای یوسف خطی اکای رستم نداره ویگیش هم بیتیم تبا اکای یوسف جون اکای رستم جون چی میگه اکو همون پس بدی وارا وارا نمیداره اکای یوسف جون اکای رستم جون همه جای اکام خویشمندی وارا هسته برادران نه صد روبلی وارا می نویسیم نه صد روبلی وارا وارا هست خویشمند برادرو Ha bu şart ya. Ay bu ses az. او شاعت اکای اوتان شو دا اکای اوتان شو دو دمشا اکای رستم شو دو دمشا اوجا اکا جون جدال کنم اکای اون کس خوی نگفت دا اکای دو دمشا ای بازی 300 می نویسیم برادر اکای یوسف اکای رستم اکای اوتان شو می نویسیم اکای اوتان شو 5 6 نویستگی ای می نویسیم اکای الو Vaya raznica nestaje aka, vaya kad da mi mesta aga on kas nadura bada khidmet aka viklisha. Vaya karj bro ma aga aka vaya ja kas kan sab mekni aka jun ya on kas ki nadura ma baka viklisha meti anta. Man ja kas zo ma aga. Ha? Man. Kar ustanjo aka ustanjo ay bolis hesab na sakam duje do dem sharaf aka jun. Aka Rustam
اکا رستم جای عطفه مونتی اکا جون. رقم 2 3 4 اکا یوسف. اکا رستم رقم 1 7 خلی اکا جون خویشمن باشی محمد. یوسف دست چو من پس نباشم. گرب نیست اکا جون. که پس چانس میدار که رستم. ازولو بو اکا رستم جون واتساپ نه اکا جون پول تانین پارتون. می نویسیم برادر رقم 1 7 برادر یا حرکت رقم 1 7 می نویسیم برادر رقم 1 7 خلی ها. می نویسیم برادر رقم 1 7 خلی اکو رقم 1 7 خلی می نویسیم رقم 1 7 بر وقت می نویسیم برادر رقم 1 7 خلی رقم 1 7 یا حرکت برادر رقم 1 7 شروع نر خلی یا حرکت میکنیم رقم 1 7 رقم 1 7 خلی برادر یا حرکت میکنیم می نویسیم رقم 1 7 شروع نر یا حرکت رقم 1 7 می نویسیم برادر یا حرکت رقم 1 7 رقم 1 7 هست خودش من برادر رو می نویسیم رقم 1 7 رقم 1 7 برادر خلی می نویسیم رقم 1 7
Азор ака Рустам гуфти 1000 рубл. 1000 рубл дорад. Рақами 17 холияи бародаро як ракат мекунем рақами 17 ка Юсуф чанд буда? Бо ки пур буда? جناب ما كان تمشو Каса. 1800 كان يسوق محسن رقم 17 бародаро акаи Юсуфҷон акаи Ҳотаншоҳ хутон монда ака ду кас мондагӣ. Бикаш навошам чо мекунем дига. Акаи Ҳотаншоҳ ҳамиҷа акам كان يقدر يكون أزل سامي ҳам كيف كان нафаҳмидам 1200. خوشم. أكاي وتمشو رقم 5 6 كتزور دسندوي أكاي يوسف رقم 24 كتنولي акаи Ҳотаншоҳ рақами 5 6 бо 7 ҳам медурори акаҷон. Се рақам медурори ака, се рақама. Акаи Ҳотаншоҳ се рақам мегири ака. 7 ҳам гирем там. ака се рақам медурори. Тамом азами. Гап нест. Маж. Не ака Юсуфҷон се рақам медурор мега рақами 7 ҳам дуровар, як рақами 1 мемона. Агар хоҳӣ рақами 1 ҳам дурори картара бигириштон пирра шава полисти. Рақами 7 ака гир. Ака Ҳотаншоҳ гир ча? агар рақами 1 ҳам дуроре вигириштон полни 1800 рубл мешавад. Ака Юсуф бикашем шате. Ака Юсуф бикашем картара. Як ҳам ахкам мекунем агани 2 3 4 5 6 7 2 3 4 2 3 4 5 6 7 1 2 3 خوشم. أكاي وتمشو رقم 5 6 7 كتي صدر بولداري أكاي يوسف رقم 24 كتنولي کسی میزنه برادرو 1800 روبل آخه 1500 روبل او شود. رقم 2 11 رقم 3 20 رقم 4 12 رقم 5 20 رقم 6 20 و رقم 7 21 تا 7 کیه؟ ها أكاي وتمشو اکای Ҳотаншоҳ او شود اکا جان با 21500 روبل اکا جان. خوی بازیکن مرحمت اکا یوسف جان. دو سه چور اکا یوسف میگه.
2 3 4 акай отамшо бинавис акаҷон акай отамшо акай отамшо ҳамиҷа акаҷон рақами 1 5 6 7 холияи бародаро ҳаракат мекунем. менависем бародаро рақами 1 5 6 7 ҳаракат мекунем бародаро. پنج شش اکای 5 6 7 یا رقم 1 برادرها 6 نفره می نویسیم. یا رقم 1 رقم 1 خلیه برادر یا رقم 1 که محمد یوسف 2100 رو بلیگه اومد. یوسف خیلی اکا یوسف جان هر دوتون بوز کرده میگه اکا کارتا کشیدن گرفت هر دوتون همین کس موندگی اکا 1500 بگیره 6 رقمش اکا کشیدن این کارتا اگر روزی باشه اکا یوسف جان 1200 پاک آکوش آتشنا اکا یوسف جان یک بیتی ها کسی ستوه در رقم کاکی یا سی ستوه بکنم نه یا رقم یک منطقی خالی بکن یا رقم یک خالی بکن خالی باز میگم نه رقم یک اگه شد باید 4 رقم شد رقم هستی دا؟ ها؟ دا اکی باید خود یوسف دا یوسف؟ اکا تانشو رقم 5 6 7 خاطی اکنی مازول داره اکا یوسف رقم 1 3 4 خاطی نفساد رو بود
کسی میزنه 1800 گروه شود. 1 20 2 11 23 4 21 5 20 6 10 و رقم 7 10 رقم 3 او شود برادر. رقم 3 که که یوسف جان 1800 شود. اکا جان می نویسیم پافتورو پافتور اکای هوتانشو پافتوری اکا جان. اکای هوتانشو پافتوری اکام بنویس. اکای هوتانشو اکای هوتانشو پافتوری اکا جان. با فکر می اکای افیش گرین اخی بچی. اکای هوتانشو اکا جان. یا اتویدون تی اکا. رقم 5 6 7 خلیه برادر رو می نویسیم. رقم 5 6 7 خلیه برادر رو می نویسیم. رقم 5 6 7 پس میگه که هوتانشو می نویسیم برادر رو. رقم 5 6 7 خلیه برادر رو یه حرکت بکنیم. رقم 5 6 7 6 نفر این برادر رو. رقم 5 6 7 خلیه 5 6 7 گیرد است. 5 6 7 اکای محمد. پول دارم پول دارم میگوز کنم چه خوشم ها اکای استوک رقم 1 3 4 قطعی اکنی مزور دوره. اکای محمد رقم 5 6 7 قطعی 8400. کسی میزنه برادر رو 1800 رو شود. 1 23 تا 2 22 3 20 4
20 5 10 6 21 و رقم 7 20 رقم 1 دو شود. اکا یوسف و شود اکا جان با 23 پافتور اکا یوسف میگفتد می نویسیم برادرو. رقم 5 6 7 که محمد جان پس کرده که پافتور هر دو شود. خوشم اکا یوسف رقم 1 2 3 4 خط 1000 سال برداره اکا محمد رقم 5 6 فقط 7700 کسی میزنه 1800 رو گلو شود. 1 31 2 20 3 10 11 4 33 تا 5 20 تا 6 30 تا و رقم 7 20 تا رقم 14 شود. که یوسف ها شود اکا جان می نویسیم پافتورو اکا یوسف پافتور میگه که محمد هم پافتور میگه. خوش اکا یوسف 2700 رو برداره اکا محمد 6800 کسی میزنه 1800 شود. 1 20 تا 2 10 تا 3 11 4 20 5 21 6 20 و رقم 7 21
57 вара. Рақами 57 бародару вара. Ака Юсуф агар надрои ака вигир шуда акаи Муҳаммад метиҳам. Хоҳишманд бошӣ маҳрамат. Ака Юсуф Ака Юсуф битеш вигриш ин акаи Муҳаммад. Мерависем пафтуру. Ҳарш пафтур аст аза. Ҳарш пафтур аст. Ака Юсуф якунин азордори акаи Муҳаммад 7700. Кас намезана 1800 шава. Як, 21, 2, 22, 3, 10, 4, 11, 5, 21, 6, 11 ва рақами 7. 3 валид. Ошавата рақами 7 ки? Акаи Муҳаммадҷон ошавата ба 3 валид. Пафтур акаи Юсуф мегуфта. Акаи Муҳаммадан пафтур аст. Ака Юсуф 300 рубл дори, акаи Муҳаммад 8600. Кас намезана. Салом алейкум бозии додама. Не акаҷон бозии додама неста. Просто одан набуд ду кас бозӣ кардастанд. 1, 10 та. Шомади ака 2, 20 та. 3, 10 та. 4, 12 та. 5, ошата. 3 туз. 6, 20 та ва рақами 7, 20 та. ошавата акаи Муҳаммад ба 3 туз акаҷон. Я рақами дига айнамо падарака дахадад. Шотум чанд қаш мега акаи Муҳаммад? Поли сош кун. ها؟ 10400 акаи Муҳаммадҷон 10400 рубл дорӣ. Ака Юсуф пафтур мега. мерависем хоҳишманду акаи Муҳаммад. менависем бародаро рақами 5, 6, 7. من بستاول میپیم. قبل نیست اکای محمد. менависем бародаро рақами 5, 6, 7 холия 10 нафарем бародаро я рака мекунем. 10 нафаре менависем бародаро я рака.
پدرکه گیر یکون رقم. پدرکه گیر یکون رقم. رقم چند گیم تاکه محمد؟ رقم چند گیریم تاکه؟ شش اکه محمد. رقم 57 خلیه برادرو. رقم 57 خلیه برادرو. رقم 57 می نویسیم. اکای یوسف کنیم باکه. که کی اکه یوسف؟ 300 روبل دارم. که یوسف جون؟ 900 دیگه فرق. همون گل نیست. رقم 57 خلیه برادرو می نویسیم. رقم 57. رقم 57 خلیه برادرو یه حرکت میکنیم. رقم 57. می نویسیم برادرو. رقم 57 می نویسیم برادرو. یه حرکت رقم 57. یه حرکت میکنیم برادرو. دو رقم دیگه موندگه. یه حرکت. پنج اکه بیروز جون. رقم 5 اکه بیروز جون. رقم 7 مون برادرو. یه رقم 7. یه رقم 7 هم اکه بیروز جون. 57 اکه بیروز جون گیر. اکه بیروز جون چک حرکت که اکه جون چک. اکه بای اومد از او دسته دو بود. اکه یوسف. اکه بیروز جون چک هر سرگاز بگی. اکه جون چک سرگاز بگی. دیگه میبینیم شاید اکه جون رو میبینیم شاید. پنجاه. بله. اومد اکه اومد گاب نیست. اومد اکه اکه جون. گیر شاید. صد بزنم. بله. اکای یوسف رقم 1 دسته 4 خطی 300 روبل داره. اکای محمد رقم 6 خطی 10400. اکای بیروز رقم 5300. کسی میزنه 1800 و شد. یک 20 دو 20 سه 22 تا
4 25 26 20 و رقم 7 22 تا. رقم 3 و 7 برادرو ورش دیگه می نویسیم. خویشمنده ور مرمت ور خویشمند باشه برادرو 900 روبلی می نویسیم. ور 900 روبلی ور مرمت برادرو. نه سروبلی برادرو ور می نویسیم. نباشه کارتا دهالش میکشم بازی نو داموش میتونم. رقم 3 12 و رقم 7 21 7 دور شود. 7 که می نویسیم برادر بازی نو می نویسیم. اگر یوسف جون خودشمند و مرمت 4 5 6 رقم 1 2 3 7 برادر خالی رقم 1 2 3 7 4 5 6 کیم 4 5 6 کیم که یوسف 4 5 6 رفتم 4 5 6 رقم 7 اکای بیروز جون رقم 1 2 3 برادرو رقم 1 2 3 برادرو رقم 1 2 3 برادرو خالی می نویسیم. رقم 1 2 3 خویشمندان مرمت یوسف می نویسیم برادر رقم 1 2 3 10 600 رو رقم 1 2 3 خویشمند هسته برادر رو می نویسیم. 600 رو بود اوکی رقم 1 2 3 می نویسیم برادر رو رقم 1 2 3 4
رقم 1 2 3 خلیه برادر رو می نویسیم. اکا یوسف جون اکا بیروز جون اکا جون یکم رقم گدروی کارت را کشیدن گیریم اکا جون جدال نکنم. اکا یوسف جون اکا بیروز جون یا عطی نجاکو می نویسیم برادر رو خودش من موشم می نویسیم رقم های خالی دا. می نویسیم خویشمندو و مرمت برادر رو می نویسیم. می نویسیم برادر رو یا حرکت رقمی 1 2 3 خالی برادر رو یا حرکت میکنیم می نویسیم. رقمی 1 2 3 ده. رقم 1 2 3 سلام و علیکم سلام اکای مجنون خوش آمدی اکا جون خوش آمدی اکا. سه گیر سه اکای مجنون رقم 1 2 برادر رو رقم 1 2 می نویسیم. 10 نفر این برادر رو رقم 1 2 هست خودش ما می نویسیم. رقم 1 2 برادر رو که مجنون جون چه پرت اکا جون. که بیرو جون رقم 2 میگه. سی سال رو پیره که مجنون هم اومد. یا رقم 1 برادر رو یا رقم 1 میگیریم کارتا رو میکشیم.
یا رقم یک. یا رقم یک برادر یا رقم میکنیم یا رقم یک در یک اکا سپارتاک شما دیاکا شما دیاکا جون چند سوم 300 روبل پارتاکا تمام 300 روبل که سپارتاک اسپارتاک رقم چند؟ رقم یک این مجموع ها بله قطعه کل پارتون کرا که سپارتاک سرگاز بگی اکا جون سرگاز بگی اونجا که بیرز اونجا که بیرز پول داشته دوستان برام دوستان دوست یه دو رقم شامل کنه اوکی روی کام باز میبینیم شاکا جون بنام کی بیا که بای که سپارتاک بنام کی بیا که بنام کی بیا که تمام آگیا خوشم اون 300 روبل اکای صبح رقمی 4 5 6 خطی نولی اکای بیروز رقم یک 7 2 خطی اکنی مزادوری اکای مجموع رقم 3 نولی اکای سپارتاک رقم 1 نولی کسی میزنه برادرها 1800 روبل اوشا رقم یک 10 تا رقم دو 11 تا رقم سه 23 تا رقم 4 20 تا رقم 5 21 تا رقم 6 11 تا و رقم 7 30 تا 7 که ها ها و بیرو که بیروز جون او شواتا که بسی او شواتا آفتارو هفتار روز رازا هفتار می نویسیم باشی زنده باشی اکا جون پس وزیرش ده هفتار سه هفتار اکای مجنون گرم نیت اکای یوسف جون زنده باشی اکا جون و تیر دستگیری ها اکا جون زنده باشی می نویسیم برادرو 2 7 اکای بیروز رقم 1 4 5 6 برادرها می نویسیم رقم 1 4 5 6 ده پول پرته باز شده بیرو بخواه مجموع که مجنون چک پرتو اکا جون که مجنون جون چک پرتو می نویسیم برادرها رقم 1 4 5 6 7 ده رقم 1 4 5 6 ده Não, não. Não, vamos.
مینویسیم برادرها خواهشمندان رقم 1 4 5 6 دارم. مینویسیم برادرها یک حرکت خواهشمنده است. مینویسیم برادرها با نگاه کردن رقم بود نمیشه یک حرکت میکنیم. اکای بیروز جون اکای وای جون اکای نوشته اکای مجنون همه جای اکو اکای مجنون اکای بیروز جون همه جای ارده اکای مجنون اکای بیروز جون همه جای اکو یا عطفه ته کافی سیزن اکای بچه هست میرا نه اکای اخ بیست اکای وان بودو کو او سیزن کو اکای خودتان شو اکی مزوره خب اکای بیروز جون اکای مجنون جون اکا جون هر تو همجا وشکو همه کسی در امون خدا اکو
در این فیلم اکا هیچ کم نیست. انشاءالله اکا جنو با این فیلم شد ده همه تون سیلکا میپارتونید. اکا بیروز جون اکا مجنون در واتساپ اکا جان نویسه پلوتون هم میپارتون. با کم در امان خدا.